مرچی ما ادا نشتگیں، گوادر پولیس ءَ دوشی اتکا، مئے تمبو ءِ سرا کریک کتا، مئے تمبو ءَ چست کتا، برتا، دزی کتا، یعنی تمبو ءِ سادان استے برتا اور زبردستی تمبو ءَ را استے یا کوئیگو ڈالا یا پولیس ءِ ڈالا بیتا، انتظامیہ ءِ ڈالا بیتا، آئی گوما دگہ سیولیں گاڑی گون بیتگیں۔ ایشانا کہتا تمبو ءَ را مئے گھر مان کتا، ادا چی برتا۔ ما نوں نشتگیں وتی کیمپ جتا۔ پولیس اگہ زبردستی کنتے، گنڈا گردی کنتے نا، پولیس مطلب ما بلوٹیتے نا، ادا شہر توکا انتشار بہ پھیلیتے نا، زبردستی چیا ڈی سی ناکام ہے نا، ڈی سی ءَ دنیا ءِ پنڈ گپتگاں، وارتگاں، مخلوق انگتا چندہ ءِ سرا مردمانا جو استیں، مئے یک امدادی کیمپ بیتا۔ امدادی کیمپ ءِ مقصد ہمشی نے کہ ما سیلاب زدگانی کمک کتا بیتا۔ ڈی سی دو روچے لاپتہ ہیں، وتی نمبر بند کتگاں تے، وتی آفیسا شی در اتکا۔ ٹھیک ہے نا، ڈی سی اگہ چوشیں رویہ مئے گوما کنتے نا، ما وتی دیما رائے عمل ءَ جو استیں نا، عوام ءِ دیما، مخلوق ءِ دیما کارنا۔ لہذا اے گنڈا گردی بند بہ بیت نا، ما ہرچ پروگرامے کنگا ہیں، چیزے کنگا ہیں نا، یا کہ جو استیں نا میڈیکل کیمپ جنگا ہیں نا، اودے ضلعی انتظامیہ مئے میڈیکل کیمپ ءِ توکا انٹرفیئر کنگا ہیں نا، اور مئے جو استیں امدادی کیمپ ءِ توکا انٹرفیئر کنگا ہیں۔ زی شما دنیا ءَ دیستگے کہ ادا پولیس ءِ 11 12 موبائل گوں چنچو لیڈیز کانسٹیبل آ گوں، جینٹس کانسٹیبل آ گوں جو استیں نا، ڈی ایس پی برے چنچو ایس ایچ او ادا اتکے، مئے سرا 6 گھنٹہ، 7 گھنٹہ ما محاصرہ ءِ توکا بیتگیں نا۔ تو آئی چی پد دوشی شپ ءِ 3 بجے ٹیم ءَ مئے ہستے انچو چونا ءَ بھی عادت نا، ساری ءَ اے کار اسلام آباد پولیس ءَ کتا، اسپیکر دزی کتگ انت، نی جو ہستے نا اے بلوچ پولیس، بلوچستان پولیس، اے جو ہستے تمبو دزگ ءَ نا۔ نی اے اندازن کہ مطلب اتکے رستے مئے کاران توکا انٹرفیئر بیگ، اے نہ لوٹنت کہ مخلوق ءَ را امدادی سامان برسیت نا، مخلوق ءَ جو ہستے مدد کمک ءَ برسیت نا۔ اے نہ لوٹنت چیا دنیا ءِ پنڈ اتکگ ءَ جو ہستے نا ڈی سی، خاص کر ضلعی انتظامیہ ڈی سی اے کار توکا انٹرفیئر کنگ ءَ، مارا این او سی نہ دیگ ءَ نا، مارا کار ءَ نہ لگ ءَ نا، مارا ڈسٹرب کنگ ءَ نا۔ ما راجا گوں دستبندی کناں، گیشا چہ گیش مئے توار بہ بیتا و مئے توارا چست بہ کنتا۔ ما اے ٹیما جاوید کمپلیکس ءَ نشتگیں نا، ما تا وہدی نشتگیں، مئے کیمپ ہستیں جاری نا۔